بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ٹھیک ہے تساں سارے؟ اساں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے اس میں پنجیری بنان لگی سی، میں چلو تساں نال وی شیئر کری چھوڑاں۔ تے پنجیری اس دی کیا ناں ہے، اس ایدا ہے میں دی ہو کی جس کی کہنے سوجی 2 کپ۔ تے اے ناریل آ، اے وی کیا ناں ہے، اس گرائنڈ کری کندا۔ تے اور اے چیزاں آئیاں، انہاں کی موٹیاں موٹیاں کٹی کندا، کیونکہ گرائنڈر وچ اس ماروں نی کیتی سی جے فی بہوں ایاں لائک پاؤڈر بن جانا۔ تے تھوڑی جی ثابت سوہنی لگنی۔ تے اے کیا ناں ہے سو کی جی اس کی، سنڈ، اے وی باساں، تے اے شکر ہی، تے اے سونف ہے سارے کول۔ تے اے ڈبے نے وچ دیسی آئل آ۔ تے اے دا میں کڑاہی دھری شوڑی، تے ہن اس نے وچ جیڑا آ اے چیزاں پائی نا۔ پہلو سوجی کی بھنساں، اے براؤن ہوئی رہسی تے پھر اور چیزاں اس نے وچ ایڈ کرساں۔ اس مکس چیزاں ہیاں، اس کی کیا آخنے، ساوگی تے بادام تے کھوڑ تے ایاں لائک اے جیڑے وی سارے او کی جو ہونے نا میوے، اے سارے ڈرائی میوے، اے ہوئے مکس اپ۔ تے ہن انہاں کی میں پہلو کرساں آئل نے وچ، سوجی کی بھنی کنساں ہن۔ یہ دیسی گھیو کتنا؟ ادھا کلو، ہاف، 1 کلو نا ڈبہ ہے۔ ہاں، I think so, yeah. تے ہاف کلو پائی لو۔ ہاں۔ کیا اس نے وچ آئل زیادہ ہونا؟ ایویں پھر بہوں ایاں لائک ڈرائی ہونی۔ اے اتنا بہوں نہیں۔ تھوڑا میلٹ ہون دیس۔ ہاں، ایک اتھا جی آئی جاسی۔ Leave it. اچھا۔ ہن اے گرم ہوئی رہسی نا، پھر اس نے وچ سوجی۔ ہاں۔ سوجی کی یا براؤن کرنا پینا ہے۔ ہاں، مٹھی اگی پر۔ ہاں۔ پھر اتھوں گیس تے جیڑا بعد چ اساں تھوڑی دیر جیاں بن کری اڑساں۔ ہوئی گیا کون؟ تھوڑا جہا 1 منٹ ہالی۔ پھر اے سوجی براؤن کری تے لائی فش۔ اے ہوسی کم سے کم 2 کلو۔ ہلے اساں ادھا رکھی اوڑیا نا ہے۔ ہاں۔ کہ ہن جیڑا ٹائم آ، تریا مہینہ لگن اچھنا پیا۔ 2 مہینے ہور رہنے۔ میں اور کسے چیزا ہی تریا مہینہ۔ اچھا۔ بیبی ہے۔ بس ہن بس روکدا ہے، پھر زیادہ آئل گرم ہوئی جاسی نا ایک دم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پچھلے سال بنائی سی، ہیں۔ دو واری بنائی، ترے واری اساں جدوں نے ترے اوپر ہی، ہاں۔ پر اج ساریاں تو بیسٹ ہوسی ہے، پہلے وی صحیح سی۔ اے سوجی، اے دوئی ہے، لائک موٹی ہوئی گئی یا فریج ہے۔ ذرا سیک لواں دیس۔ مکس رہا نا۔ ہاں، اے پتہ ہے، ایسٹر کمپنی ہے۔ ہاں۔ ادھا کلو آئل بیا دے ہیں۔ ہاف کلو ہوئی گیا ہوسی۔ ادھا ڈبہ جو نہیں بائی اڑیا، ادھے تو تھوڑا زیادہ لگنا۔ ہن تھوڑی ہلکی جی ہوئی رہنا۔ ہن گیس تھوڑا نہ کرنا۔ نہ، نہ، تھوڑا سیک لواں دیس۔ اے تاں ہن میں کرنی پئی آں اس کی۔ براؤن۔ اے براؤن ہوئی رہی سی نا چنگی۔ پھر اگے تکساں اس کی کیا کرساں۔ براؤن وی ایاں تاولی تاولی نہیں کرنی، ایاں مٹھے مٹھے آنچ اچ ہے۔ ہاں، جس طرح حلوہ بنائی نا۔ ہاں۔ پھر زیادہ ایاں لائک تیز آنچ کرو تو پھر اکی جی جانی۔ سڑے سڑے نا ٹیسٹ ہونا۔ ٹشو اتھے نہیں۔ اے تے تکو پنجیری ریڈی ہوئی گئی۔ تے اس کی میں ہن مکس اپ کری کندا۔ میں چلو تساں کی دسی چھوڑاں لاسٹ لک۔ تے ہن اس کی میں کرساں ڈبے چ بائی چھڑساں۔ فیر اتھوں ایاں مثلاً بندہ جسلے دل کرے اس لے کڈی تے کھائی کنو۔ چلو ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔